اللہم۔ 3، 4، 5 مہینے توں مسلسل پوسٹ تھیندی کھڑی، مسلسل۔ خودی کسر نہالا۔ پہلے بزرگ ہوندن۔ تساں جیرھا وی ہنے دے اندر ٻیٹھا ہویا ݙیکھسو نا، ہک ادھا نوجوان۔ السلام علیکم، امید کرینداں سارے ویرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کر گھنو لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کریندے ہیں اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ تاں تساں سوچیندے ٻیٹھے ہوسو کہ شیری ویرا اڄ پہلی دفعہ 250، 150 ویڈیو اپلوڈ کرݨ دے بعد اڄ پہلی دفعہ ٹوپی پا تے ولاگ اپلوڈ کریندا پیو۔ کیوں؟ کیونکہ ویور، اڄ رمضان مبارک the second جمعہ، تے جمعے آلی ݙینہوار تاں خاص برکت ہوندی ہے، خاص فضیلت آلا ݙینہہ ہوندے۔ تاں تیاری کیتی اسے جمعے دی، تاں اساں آکھیا کیوں نہ ولاگ ہی سٹارٹ کر ݙتا ونڄے۔ تاں خوبصورت سورج دا دیدار کرو، ٹہنیاں دے اندر ہلکی ہلکی روشنی ݙیندا ہویا۔ تاں میں آکھیا جمعہ تے ڄلدے پیوں نا، ولاگ ہی سٹارٹ کیتے ڄلوں۔ تاں ساݙے السلام علیکم نعیم صاحب، درزی صاحب۔ ہنے دا مہینہ درزیاں دا مہینہ، یعنی کہ اے ساݙا درزی بݨدا پئے ہݨ۔ سݨا کوئی مال شال بݨدا پئے یا کائنا؟ ہیں؟ کیا پتہ؟ اے توں درزی دا بݨدا پئی، تیکوں پتہ کائنی عید ہوندی ہے درزیاں واسطے، عید ہوندی ہے درزیاں واسطے۔ تاں مال شال دا سݨا کوئی اندا پیا؟ کیا پتہ ہݨ؟ کوئی ویسے میں استاد تیرا مال کمائی پئے، کوئی ڈیلی 10، 11 سوٹ بݨ ویندن؟ بݨ تاں ویندن، چاوݨ والی کائنی ہے۔ چاوݨ کائنی ہے، بس اے وی وݙا مسئلہ ہے کہ بݨ ویندن سوٹ، درزی سی گھندن۔ ٹائم تاں کائنا ہوسی استاد تیرے کنے ہݨ۔ سوٹ چوکھے آئے پن ہے۔ چلو خیر، توں کیونکہ دکان توں شودا ہݨ اندا پئے، ہیندا انٹرویو اساں جمعے توں بعد تک اتھی ونڄݨا تاں کائنی؟ کائنی ونڄݨا نا؟ سݙیے نے۔ کیونکہ کم زیادہ ہے نا ویور، ݙوجھا جمعہ تھی ڳیا رمضان المبارک دا، عید ہی آوݨ والی ہے، تاں ول کم تاں کم ہوسی، ول ہک چھٹی نہیں ݙتی ہے۔ بڑا پریشان ہے، روزہ ہے۔ ویور میرے کوں درود شریف سݨا چا، میں سݨاوݨ بھل ڳیا، چل۔ اللہم صل علی محمد۔ اچا پڑھ، اچا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ باقی خیر ویور، بیٹا توں ونڄ تھکا ترٹا ہیں، میرے ویوریں کوں لاسٹ آکھی ونڄ، چینل کوں لائک کرو۔ چینل کوں لائک کرو۔ میں پڑھویساں تے پڑھسیں۔ سبسکرائب کرو، شیئر کرو تے بیل آئیکن دا بٹن ضرور دباؤ۔ باقی لو you تھی ڳیا۔ تاں ویور، خوبصورت جمعے دا ݙینہہ، حضور نے فرمایا کہ جمعہ مسلمانیں واسطے عید دا ݙینہہ ہوندے، یعنی اڄ ساݙی عید ہے، لیکن لوگ صرف، مطلب، بس میں کجھ نہیں آہدا۔ باقی خیر، ڄلدوں جمعے تے، جمعہ ادا کرینوں۔ تے اڄ شکر تے الحمدللہ رب نے ساکوں جمعۃ المبارک دا ݙینہہ عطا کیتے کہ اساں مسلمان اپݨی ہی نیک ݙینہہ، یعنی نیک ݙینہواریں دے اندر وی ہک نیکیں دی سردار ݙینہوار، جمعۃ المبارک دی ݙینہوار۔ تاں اللہ تعالیٰ کنوں دعا ہے، اللہ تعالیٰ ہیں نیک ݙینہوار دے صدقے ساکوں اپݨی بخشش کرواوݨ تے اپݨے برگزیدہ بندیاں دے وچ شامل تھیوݨ دی توفیق عطا فرماوے۔ باقی سارے ویرا ہک ہک دفعہ کمنٹ دے وچ درود شریف لکھسو چا، ہک دفعہ لکھو نا تاں پڑھ لازمی چھوڑا ہے، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اگر وݙا نہیں پڑھیندا، جیڑھا کہ لڑکیاں نے سݨا ہے، اگر او نہیں پئے پڑھدے تاں صلی اللہ علیہ وآلہ وسلم یا لکھ چھوڑیسو کمنٹ دے وچ یا پڑھ چھوڑیسو۔ تاں کیونکہ نیک مہینہ ہے، تاں حضور نے فرمایا جیڑھا 200 مرتبہ درود شریف پڑھدے نا جمعۃ المبارک دی ݙینہہ، تاں اوندی وݙی فضیلت ہے۔ حدیث تھوڑی بھل ڳئی ہے کیونکہ سݨی ہم سویرے، لیکن بھل ڳئی ہے۔ خیر، پاݨی لڳا پیا اڄ میرے علاقے دے اندر۔ جمعے آلی ݙینہوار میں الینا زیادہ، جیویں کہ ولاگ کرینا، ول زیادہ الینا۔ تاں ڄلدوں، لاسٹ میں تھوڑا جیہا سفر پڑدا بچدا پئے، کیمرہ بند کر تے درود پاک پڑھدوں، تاں تساں وی پڑھ گھنو۔ ڄلدوں جمعہ ادا کرینوں، اڄ سݨدوں کہ مولوی صاحب ساکوں کیا تقریر سݨیندے، کیندے بارے اڄ، یعنی کہ ہاں، اڄ 8، 9واں روزہ ہے اڄ، کل 10، 10 روزے کوں مسلمانیں دی ماں حضرت سیدنا خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دا یوم وصال ہے، تاں اوندے اتے شاید تقریر کرن۔ باقی ڄلدوں سݨدوں کیا سین بݨدے۔ فی الحال کیتے چینل کوں لائک، سبسکرائب، شیئر کر گھنو۔ اللہ حافظ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نور اللہ وعلی آلک واصحابک یا نبی اللہ۔ خودی کا سر نہالا، الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ویور، سب توں پہلے بزرگ ہوندن۔ تساں جیڑھا وی ہنے دے اندر ٻیٹھا ہویا ݙیکھسو نا، ہک ادھا نوجوان ہوسی، باقی ٹوٹلی بزرگ ہوسن، کیونکہ بزرگ وقتی آندن جمعے تے، تاں ہالی ٹوٹل مسجد خالی ہے، تاں جلدی بھریج ویسی۔ چلو۔ سنة الله في الذين خلوا من قبل وكان أمر سبحان اللہ۔ صدق الله العظيم۔ شکر تے الحمدللہ جمعۃ المبارک ادا تھی ڳیا۔ رب نے ساکوں رمضان المبارک دا ݙوجھا جمعہ پڑھݨ دی توفیق عطا فرمائی ہے۔ تے شکر تے الحمدللہ تساں وی پڑھ گھدے۔ ضرور کمنٹ دے وچ ݙسیسو تے دعا سارے میرے تے یار دعا کیتی کرو، خصوصی دعا کیتی کرو کہ اللہ تعالیٰ میکوں جلدی کامیاب کرے۔ کیونکہ یار سٹرگلنگ فیز ہے، منیسو ویورز، 148 ویڈیوز میرے چینل تے اپلوڈ تھی ڳئن، 148 پلس تھی سڳدن، میں کاؤنٹ نہیں کیتیاں، لیکن اینوں گھٹ کائنا ہوسن۔ 148 پلس ویڈیو کرݨ دا مطلب، اپلوڈ کرݨ دا مطلب سمجھدے ہو، یعنی کہ 3، 4، 5 مہینے توں مسلسل پوسٹ تھیندی کھڑی، مسلسل۔ تاں ݙیکھو ول رب ساکوں کݙاں موقع ݙیندے۔ تاں ساری کنسسٹنسی جاری ہے، تاں کنسسٹنسی دے نال ڈیلی 6:30 وڄے، 6 وڄے جتنا ٹائم ملدے، ولاگ سارا ڈیلی اپلوڈ تھی ویندے۔ تاں باقی اڳوں قسمت نصیب جے تک ہے سے انشاءاللہ کنسسٹنسی دے نال لوک پچھدن پیسہ کمائی پئیں۔ تاں تساں میکوں ݙسو، 176 سبسکرائبر دے نال کون پیسہ کمیندے؟ آہدے منے میرا چینل اڄ تک نہیں ݙٹھا۔ بس میکوں ولاگ کریندا ہویا کہ بندہ ڈیلی ٹپدے توں ولاگ کریندے، تاں ایویں تاں کوئی نہیں کریندا۔ یعنی کہ انہیں کوں لڳدے کہ اے ہر بندہ بغیر انویسٹمنٹ او کچھ ہضم کائنی سمجھدے، جو بھی کوئی انویسٹمنٹ بھی کوئی چیز ہوندی ہے۔ تاں ساری حالی الحمدللہ انویسٹمنٹ تھی پئی، ݙیکھو رب سئیں ساکوں جݙاں پھل ݙیسی تاں ول نصیب دی ڳالھ ہے۔ باقی تاں میں اتھوں دا کم حالی رک ڳئے، ہودیاں وغیرہ جیڑھیاں کریئیٹ کیتیاں ہن، ایہا لاسٹ کیتیاں نے، تے باقی اڳوں دا کم پتہ نہیں کہ کݙاں مکمل کریسن، سارے حالی مٹی وغیرہ اوویں پہاڑ بݨے لاتھن۔ تاں باقی خیر، جو بھی ہا، اڄ چھوٹا جیہا یہ ولاگ بݨائے، تے کیویں لڳے ولاگ، سب توں پہلے میکوں اے ݙسیسو۔ تے اڄ دا ولاگ ایہو ہا، اگر پسند آیا ہووے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو چا۔ خوبصورت سورج دا ہک دفعہ ول دیدار کرو۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ اللہ حافظ۔